لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. وصلي وأسلم على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه ومن اهتدى بهداه واستنى بسنته إلى يوم يبعثون. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم أوزعنا أن نشكر نعمتك التي أنعمت علينا وعلى والدينا، وأن نعمل صالحا ترضاه، وأدخلنا برحمتك في عبادك الصالحين. اللهم كما جمعتنا في هذا المسجد فاجمعنا في دار كرامتك ومستقر رحمتك مع سيد الدعاة وإمام المرسلين، إنك على كل شيء قدير. ولا ليال إلهي سبحانه وتعالى فضلك وحاول نسو قرسيي جمعه اللباد وبش الشوال كمذا انت اينا نقود قلين ترجمي دا خطبة دينا وحاين اودو عين النادد ولا لهينا وفربضا ومركا ينقعد صدينا نودو عينو كيبوك إلهي سبحانه وتعالى حنونك أكدو القاضو إلهي عافمات كي ساوسو عليو نكي مسكحة كوالا يكي سيدا كلابا أبوك إلهي سبحانه وتعالى لما تدعى في مدرسيو وحسدوك لا ينود عيننا روح وين أو دمتي أو ملفق نغير دمتي يدنا إلهي سبحانه وتعالى قبرك هو نوره إلكنا إلهي سبحانه وتعالى هو واسعيو إلهنا سبحانه وتعالى هل كل ميوه نحرستي سا اللهم آمين اللهم آمين. وحسدوك لا ينود عيننا شيخ وين أو كمدها علماء ذي صوماليات وشريت ورقر يوذي إلهي سبحانه وتعالى قبره يساه نوره إلهي ذنبك يسيها دافه الله هو نحرسته عدي وكرد انتين إلهي سبحانه وتعالى سمري إيمانا كسيه إنقنا إلهي سبحانه وتعالى إنه قدبا نحرسته. ولا ليال سيداد أكسونتيهين وحاينو كصاب أحني بالآذو بركيسا ولا صيحة سوسانة يا مر والبا انت انو كجرنا بشا رمض بشا شوال انت انو كجرنا بشا سوحة يا هيد بالإله سبحانه وتعالى وقترق علي ان لغا صحيقاته وبالإله سبحانه وتعالى وقترق علي ضدك مسلمين تيه ان يكردان صدان ويكا صحيقاتان oo 12ka bilood ee kale wixii sahay ay ka soo qaateen bisha Ramadaan ay markaasii adeegsadaan oo ay gargaarsadaan marka bishii Ramadaan way dhamaatay waxaan ay ku dhamaatay dad laga aqbalay iyo dad aan laga aqbalin inagu kala garanbayno cidii laga aqbalay oo aynu tahniyadeynayno iyo cidii aan laga aqbalin oo aynu ka tacsiyadeynayno ma garanayno ilaahay isna waxaan weydiisanaynaa subxaanahu wa ta'aala inuu inaga aqbalo wixii gafay aynu markaa bisha Ramadaan dhexdeeda sameeyayna ilaahay inaga astura subxaanahu wa ta'aala ilaahay baa aqbal kaye ijaabadaba gacanta ku haya ilaahay baa inuu weydiisanaynaa subxaanahu wa ta'aala daabiga asxaabta rasuulka waxaa kamid ah salaatu rabbi wa salaamu alayhi ama salafkii ba dhamaantood inay in badan ilaahay bari jiray Ramadaan markay dhamaato inuu ilaahay amal ka aqbalo اللهم تقبل منا إنك أنت السميع العليم اللهم تقبل منا لأنه قفك هدين لا أقبله معناها وحويا رالبا عمل كيسا لغا نغضي أقبل دونا ووحما قنو غيبا وإنكو أينان كشيكين كرين هبل با لغا أقبل إيا كان لغا ما أقبل كما شيكين كرنو إلهي سبحانه وتعالى قودهن عمل كاينغا أقبله بشي رمضان دمات بشي دنا الله نقارسيو إنكو عافمات قبنا وصومي كرنا الله نقارسيو ما أنت waxay khudbadeenu ku saabsan tahay oo noo dabada ku haysa ibaadada iyo xuska iyo dhikriga wixii inoogu kaalmeyn lahaa inaynu sii wadno hal dardaaran oo subanuhu sallallahu alayhi wa sallam uu siiyay saxaabi jaliila ayaynu qaadanayna insha Allah ta'ala dardaarankan si gaar ah Mu'adh ibn Jabal أيا رسولك عليه الصلاة والسلام وقدر دارمي سي قودنا أمد أوردن الرواية كالو أوحى جرتو تلماميسة وصيادا ورسولك عليه الصلاة والسلام معاذ بن جبل وسيي سي عدين سين أمد أوردن على قربه إن إيقونا مركا وصيادا يدر دارن كأيقاتان مركا
si aynaan markaa waqtiga aynaan ugu dheeraan waxaan u qaybinaynaa marka koowaad inaynu bal horta saxaabigan uu rasuulku sala allahu calayhi wasalam dardaaranka uu siinayo inaynu taariikhdiisa waxoogaa yar ka warrano iyo waxay asxaabta rasuulku ka yidhaahdeen iyo culummadu. Marka labaadna xadiidkaynu akhriyaynaa uu dardaaranku ku jiro. Marka saddexaadna dardaarankan goorta la odhanayo halka lagu odhanayo ayaynu sheegi doonaa insha allahu tacaala. Walaalayaal, saxaabigan uu rasuulku dardaaranka siinayo waa saxaabigii jaliilka ah la odhan jiray Mucaad ibnu Jabal radia allahu canhu waardaah. Waa dadkii diinta inoo soo gudbiyey, waa dadkii fadliga badan inagu lahaa, waa dadkii rasuulku calayhi salaatu wasalaam uu u doortay isagoo nool inay dadka diinta gaarsiiyaan oy diinta baraan. Weliba uu ugu dardaarmay inay dadka si fudud ay diinta markaasi u tusiyaan ay u baraan. Waa dadkii uu rasuulku calayhi salaatu wasalaam uu ku tababaray sida dacwadda loo guto. Isagoo rasuulku nool calayhi salaatu wasalaam ayaa uu safar u diray, wuxuu u soo diray Yemanta maadaama uu dad ahlulcilmi oo ahlulkitaabi ay deganaayeen. Cilmigii uu bartay daraaddii iyo aqoontii rasuulku sala allahu calayhi wasalam uu ku ogaa ayuu u diray xagga iyo Yemanta si uu dadka wax ugu soo baro. Dardaarankii uu siiyey waan wada garanaynaa isaga iyo Abu Muusa al-Ash'ari radiallahu canhuma jamiican. Muxuu yidhi bashiraa walaa tunafiraa wayasiraa walaa tucasiraa, bishaareeya oo dadka diinta ka eryina, fudaydiya oo diinta dadka ha ku culaysinina. Mar ay ka dhacday Mucaad ibnu Jabal radiallahu canhu ardaah inuu nin salaada ku dheereeyo ama meel uu tujinayo, masaajid uu tujinayo inuu salaada ku dheereeyeyna, rasuulku calayhi salaatu wasalaam si adag buu ula hadlo, wuxuu ku yidhi afattaanun anta ya Mucaad, Mucaadow ma fataan baa tahay? Markaasaa wuxuu sheegay rasuulku calayhi salaatu wasalaam dadka markuu tujinayo inuu fudaydiyo. Saxaabigan rasuulku calayhi salaatu wasalaam wuxuu u qiray inuu yahay asxaabtiisa ninka ugu yaqaana xalaashii xaaraanta. Shahaadadaasaa rasuulku siiyey calayhi salaatu wasalaam isagoo nool. Waxa uu rasuulku sheegay calayhi salaatu wasalaam in beritoola la soo saari doono saxaabigan isagoo culummada islaamka in dhagax la tuuro ka horeeya waa fadliga uu lahaa daraaddeed. Sida uu sheegaya Cumar ibn Khataab radiallahu canh in dhagax la tuuro ayuu culummada ka soo horeynaya beritoole marka la soo saaro. Da'diisu way yarayd oo markaynu sheegna da'da uu ku dhintay waa tacajubaysaan. Waxa uu markaasi yidhi Cumar ibn Khataab radiallahu canh dumarku waxay ka caajizeen inay Mucaad ibnu Jabal oo kale dhalaan, way ka caajizeen buu yidhi. Cabdullahi ibnu Mascuudna wuxuu leeyahay waxaanu ku shabihi jirnay Mucaad ibnu Jabal radiallahu canhu waardaah nebi Ibraahim calayhi salaam ayaanu ku shabihi jirnay, kunna nushabihuhu biibrahim alkhaliil calayhi salaam. Man yaquulu hada alkalaam? Cabdullahi ibnu Mascuud. Yaquulu Cabdullahi ibnu Mascuud kunna nushabihuhu biibrahim alkhaliil aladii qaala allahu fi xaqihi ina ibraahima kana ummatan qaanita lillahi xaniifan walam yakun min almushrikiin. Mucaadna waxaa la odhan jiray ina mucaadan kaana ummatan qaanitan lillah. Ummatan macnaha waxa weeye wuxuu ahaa nin dadka khayrka bara oo ilaahayna ateeca subxaana wa tacaala. Allahu akbar. Saxaabigan jaliilka ah waxaa sidoo kale uu leeyahay Shahr ibnu Xawsha raximahu llahu tacaala oo taabiciinta ka mid a asxaabta rasuulku waxay ahaayeen sala allahu calayhi wasalam markay sheekaystaan isagoo Mucaad uu dhex fadhiyo waxay way eegi jireen iyagoo ka haybaysanaya, markay waramayaan ayay eegi jireen Mucaad ibnu Jabal iyagoo ka haybaysanaya. Horta saxaabigu waa saxaabiga. Waxa uu dhintay 18-kii hijrada rasuulka calayhi salaatu wasalaam. Maanta dhalinyarteenna iyo dadkeenna kale waxay ku mashquulsan yihiin dad waxba aanay ugu fadhiyin macno inay bartaan oy xafidaan, weliba khaasatan dhalinyarta waxay bartaan magacda dadka heesa iyo dadka ciyaara waxaasay wada yaqaanaan, laakiin asxaabta rasuulka wax allahay ka garanayaan ma jirto. Odayaashana iyaga marka qabiil iyo wixii la halmaalay bartaan. Marka hadda Mucaad ibnu Jabal
رضي الله عنه وأرضاه وحا وكدنتي اسغا او 33 جيره علماء قاركو وحنا 83 بوها ادغو 33 افرتن جير مو غارين با افرتن جير اسغون غارين ايا الرسول كله عليه الصلاه والسلام بري وحا لا سو ساريا اسغو marka culumada ka horeeyo in dhagax la tuuro bal ka warba afartan jir buu gaaray adiga maanta adigu afartan jir gaaray ama in yar u jira maxaad islaamka u tartay bal hada sheeg dardaarankii uu rasuulku siiyay alayhi salaatu wasalaam muad ibn jabal ayaynu maanta akhriyayna oo waligeed bal soo akhri jiray oo la akhri doona inta islaam jiro ilaahi subhanahu wa ta'ala salaamada ay nagu nooleey dardaaranka hadaba inuu nimaadno أحاديث تو معاذ بن جبل رضي الله عنه وأرضاه رسولك إنه أجوري صلى الله عليه وسلم دمان تود وكو أي أمد كجو لسنة ينهضي طبقان وحولي هاي معاذ بن جبل رضي الله عنه وأرضاه والحديث صحيح في سنن أبي داود والنسائي وغيرها وحجري أخذ رسول الله صلى الله عليه وسلم بيده رسولك قعنت ساو قبتي معاذ بن جبل قعنت ساو قبتي رسولك انا عليه الصلاه والسلام وحاء اهامد اصحابتي سجعل اصحابتنا اي جعليهن عندنا اسكمو الى سنجر رسولك عليه الصلاه والسلام حتى المير هدي وقعنت كسو تاغ رسولك وقبن جري صلوات ربي وسلامه عليه لانه الهي باوح كسفي انه يهي بالمؤمنين رؤوف رحيم مركا كورن adigoo macallima oo ardaygaaga isaga gacanta u qabtay intee buu ku jeclaanaya marka markaasa waliba wuxuu u raaciyay wuxuu yiri wallahi ilaah baan ku dhaarte inni la uhibbuka waan ku jeclahay buu yiri rasuulka saakule alayhi salaatu wasalaam mu'aad gacanta u qabtay wuxuu yiri wallahi inni la uhibbuk ilaah baan ku dhaarte waan ku jeclahay buu yiri tayib idan qofka jeceshahay وحات سيسا وحات جعشة هي أدق بات سيسا قف كات جعشة هي وحات سيسا أو أدبرتا وحو كو انتفاع سنية دونك يا آخر وحو يلي مركا رسولك عليه الصلاة والسلام أوصيك وانكو دردار ميا بل نيوالو با أدقون عدنا لمركسن نفتا دا انقار وحساب تمو دردارك أو رسولك سي عليه الصلاة والسلام عاد بن جبل وحلقا يا باير إنو مقالني انتي بعد كهيسا واد في كريسا مركات فكر في نفسك نفت هذا انت دي بقول نغطو اياد ايغيسا هل اخذت وصية النبي صلى الله عليه وسلم لم تأخذه بسمان قادا وحولي اوصيك وانكو دردار ميا قعنتو صداوها يا رسولك عليه الصلاة والسلام وحولي اوصيك وانكو دردار ميا وحولي مركات لا تدعن في دبر كل صلاة هكتغن او هكتغن صلاة كست دبد هكتغن انا تراهدو واتن ايق وصيتي واكن هذا يمكن كان اخريا اللهم اعني على ذكرك وشكرك وحسن عبادتك innagu waxaan nahay adoomo ilaahay abuurtay subhanahu wa ta'ala ma'muruna waxbaalayna faraa waxbaalayno diiday wa ma'a dhalika xeelad iyo quwadna umalihin inaynu ku sameyno wixii layna faray oo aynu kaga tagno wixii layno diiday markastaba ilaahay baynu u baahnay marka fi kulli lahda walidhalik baa ducada rasuulka maxaa ka mid ah calayhi salaatu wasalaam yaa xayu yaa qayuum biraxmatika astaghiif أصلح لي شأني كله ولا تكلني إلى نفسي طرفة عين إله النول إله الدومه سأقومو إكلي تاغنو نحريس تاذان كالمي سنية أصلح لي شأني كله إله الرمه يقعدني وناجي ولا تكلني إلى نفسي طرفة عين أو نفتي ذها يوكيلا الجبر سجد انت ان لك هدي نفتا دا لغو وكيشو هلاك سميسا الهو ال جبر سغا نفتا دا هي وكيلا ولا تكلني الى نفسي طرفة عين اذا نحن مساكين والله
لا حول لنا ولا قوة إلا به إلا بالله العلي العظيم حالة مليهن أين معصيتك جتجنو حالة مليهن أين حمانت يسجيل علينا ننك إسلام وان سجيل علي بابو شجع والله هدانو إلهك إلهين سبحانه وتعالى والله ناد السلام لسان ولذلك وكيل إله إلى سبحانه وتعالى ولولا فضل الله عليكم ورحمته ما زكى هي ما زكى منكم من أحد أبدا هدان إلهي فضل جيسي أنا حريستي سؤالي ترين مدنا الظاهر من نغذين لكن إلهي فضل جي ين حريستي سا أيا الله ينقول دوريا أو مساجد أو ينقول مرينا أو ينقول تكرينا أو ينقول إسلام ماذا أجرنا إمسا إسلام ماذا كبحي إمسا ردوبي إمسا عبادة لو كري لا يهي مياد كدو أنت هاي أذيك سا سيدا إلهي سبحانه وتعالى ومساجد كوكا ين حريست بأ الله كل ربا جل جلاله إذا وحي لي صلاة كستو تكتو دبدا إذا كتجين إن أتراه ذو اللهم الله يوم أعني إيجو كلمة إيجو كلمة على ذكرك حسك هذا إن أنكو حسوا سيدي الله سبحانه وتعالى وقرب إنا نحسن أو محسن ولا ليال وأرن عدو يتاسي إلهي حس فربضان بين قربا لكن يرى يربا إلهي كحسنا ولا حول ولا قوة إلا بالله إلهي وحي للمؤمنين يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا بإلهي سبحانه وتعالى ضدك أي النبي عليه الصلاة والسلام كد يشوانا سنقصه ناتين محال وجري لمن كان يرجو الله واليوم الآخرة وذكر الله كثيرا إن بدأ إلهي حسنا إذن والله وبالله وتالله لا يمكن لك أن تذكر الله عز وجل إلا إذا أعانك الله عز وجل إلهي ما بحسي كرتت هدانو إلهي كوكال من سبحانه وتعالى إذن من بيده العون يا قرقارك قعانتك وهي الله صلاة كستو تكنيس إلهي ودي سمرك إنو كوكال من يحسكيسا إنا إنو حسكيسي هينو أو قرآنك إنو سي آخرينو أو إنو سي تصبيع سنو أو إنو سي تاليشنو أو صلاة إنو سي حفظنو إلهي با إنو كوكال من إيا هدينو مال والباء أنتو كنو إلهي ويديسنا سبحانه وتعالى ما لنو بالينغا أقبلي مركا لينغا أقبلنا خلاص خلاص وحد نقول إنسان ملك استود جوتكو إلهي بحصة بابورك مركا ضغط إلهي بحصة إسا حفيس مركا فرد إلهي بحصة إسا مركا وضلوا غير إنس إلهي بحصة إسا ومر والبع أفكى آيات إلهي كوهي نسا سبحانه وتعالى وهي طلقوه كان بوات سلا أدونك وحا لينو كان بوحا ويان إن الإله إن أبورتي أي إساو إن مامولة إنه نعمي إنه ينمر والبه هذا الهين ووحك لأين أن هذا الهين وآيه هذا الهين تإلهي بأن لقد دوابا هذا الهين تمؤددك مركا مخلوقنا ولقو حنون صدا ولذلك إلهي يحوي سبحانه وتعالى أنا جليس من ذكرني أنا يقول عدة إحوستة أمبا اللفردية معناها كاس أمبا مركاسي أنو دواهي طيب إذن حسكاسي مين كرينا هدانو إلهي نوغو كالمين مايا إلهي ويديس سبحانه وتعالى أرنت لبادو حيتهي وشكرك وأعني على شكرك إله وحادي قو كالمي إسام هاد نقاقه إن آد إلهي حسط ونعمة سومها وحي كاربتين آد إلهي كم هاد نقل سبحانه وتعالى هدانت كم هاد نقين وحادي عكرتا إن لقال لي حيو ما هاد نقه لقم هاد نقه يا إلهي سبحانه وتعالى صدح لنعبه كتماده حق عربك أمر والبا إلهي أدوه ما هدنا سبحانه وتعالى ننك الحمد لله لنا ونيل الله وما هدنا الحمد لله الحمد لله هداه تراه ذو إلهي وأدوه ما هدنا سبحانه وتعالى يا حق مركز قلبك أمر والبا إلهي كهيس سبحانه وتعالى يا حق حبناه أمر والبا وحو الله كو أبو رئي أدلت ماذا سبحانه وتعالى إلهينا وجعل يا دومي سكوه ما هدنا نبي نوح وحلقوا أمارين وها أدون إلهي وما هدنق سبحانه وتعالى إلهينا أدومه سمرك وما هدنق إلهي محول سبحانه وتعالى في سورة النساء ما يفعل الله بعذابكم إن شكرتم وآمنتم وكان الله شاكرا عليما شاكرا إلهي أدومه سوما هدنق سبحانه وتعالى هداد ما هدنق ذو ألقوا ما هدنق يا يكون ما هدنق يا الله وين واحدك أيكون ما هدنق يا اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك هدي آن إلهي كوكا المين إلهي نحسي ميسد إلهي نومهد نقم ميسد سادو الصعوطة يعد عيدو كوكو صباحي سيكوكو دعيسا أمبا قريدا نكوي مانيسا
وقد خاب وخسر من لم يذكر الله تبارك وتعالى في حياته وحا هوغي او خساري عدان الهي حسين انتو ادونك كنولا وحا اوغد بيس يا رسولك يري وحسن عبادتك اي واعني وحد يقول كالميسا على حسن عبادتك عبادة وناكسن انك عابدو لما اوران افير صدا على كثرة عبادتك ان العبادة فربضا كولي مادو الكثرة لا محل ليس لها معنى إذا لم تكن حسنة بدنانت معنى مرها هداني وانا أكسرين كورا نكا هبان يدرار بسالادو تاغن وصلاة دي سنا يحن تاي كورا ما إدبر كيسا أنتو سنين وصلاة دي كو خشوعين وصلاة دي مركا أنكو حسلين وفود مركا جبهة يوجيغا يسانكا أنرولك ورا ساري كحال كيسو نقر يا مركا صلاة دي سنين نقر وحنا الرسول كشاغنين لحدن سردتو كريي وصلاة دي سنين وحبا اللغا أقبلين الله ينقر قال ذكرك كلية أي أوباهن لوناجيو ذكرك سبحان الله سبحان الله سبحان الله بأوباهن لوناجيو صلاة دينا محاضم علي نساء قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والخشوع في الصلاة من حسن العبادة من حسن الصلاة صلاة دوتكو خشوع دنا صلاة دونا قيقى كميتها خشوع دنا وحا أستاني يسمدو أمركو قفقو إلهي هرقل سبحانه وتعالى وهرجوك صدو الله أكبر إلى هذا إنه الدقائق دايو إنك عايز قوة فير سن ننجرك كم مشغولة مد عمامتك كم مشغولة مد كوفيتي سك كم مشغولة مد ساعدة كل بيا جين تلوج شرو سدي واحد ما كوكب حيا صلاة الله ينقر قارئ منا إلى بعد كل دار شيء سمارة ده روح ورنش رم الدورانه ها إلى هو نادر سما وحال لنا إلى هو كم عبودي كرنا هدي أردنا وافجنا إلى هو نوافج بالله rasuulku markaa wuxuu yiri war sidaa dhay waan ku jecelahay sidaa dhabti tayib ducada in badabaynu maqalnay man dhidhaahna ma samadhaa way nagu yartahay qofkii xasuustana mar markaliya uu buu markaa yiraahda inta kale badana nin walba waxa weeyaan salaada markaa uu dhameysto horey buu ka soconayaa muad ibn jabal ninka isaga ardagiisa u aha ayuu ku yiri waan ku jecelahay ee waxa tiraahda salaad kastood ka baxda allahumma inni ala dhikrika wa shukrika wa husni ibadati kiina ardagisi kale wuxuu ku yiri waan ku jecelahay sidaa daraadad ba xadiiskan culimadu waxay dhahdan waa xadiiska gabigiisa walaa idhaahdo al musalsal bil mahabba wuxuu ku taxayay mahabbada iyo kalgacalka iyo jacaylku ku taxayay walaa layaan hadaynu wasiyada iyo dardaaranka inta ku dhaafno goor ma la oranayaa baa timid marka ducada goor maynu oranayna rasuulku xuri alayhi salaatu wasalaam salaad walbada badeed buuri laba meelood bay ku banaantahay kolbakii aad ku tiraahdo intaanad salaada ka bixin markaad saliga rasuulka dhameysa alayhi salaatu wasalaam ee ducadii kale allahumma innii a'uudhu bika min cadaabi jahannama wamin cadaabi alqabri aad dhamayso ayaad ku xujisiinaysaa maxaad leedahay allahumma acinnii calaa dikrika wa shukrika wa xusni cibaadatika taa culimada qaarkood baa yidhi ama markaad salaada ka baxdo asalaamu calaykum waraxmatullah asalaamu calaykum waraxmatullah markaad tiraahda astakfirullah saddex jeer aad tiraahdo haddana waxaad tiraahdaa allahuma acinnii calaa dikrika wa shukrika wa xusni cibaadatika ninka ducadaasi intuu nool yahay ilaaliya khayr fara badan baa usoo hoyday adduuniya aakhiro ninkaasi deyr weyn buu galay oo shaydaanka uu ka galay cibaadadiisna insha allahu tacaala waxay noqonaysaa mid isku xidhiirsan ilaa uu ka maqlayo malagu markuu ku leeyahay naf yahay wanaagsani u soo bax raalli ahaanshaha ilaahay ilaa uu halkaa ka maqlayo googoys ilaahay nagama dhigo aamiin dhaha ducadana allah inoo fudaydiyo waxaa haddaba xusid mudan xadiidka waxaa ku yimid innii la uxibuk waan ku jecelahay jacaylka halkan la jeeda waa jacaylkii ilaahay dartii ahaa subxaana wa tacaala waana iimaanka meelihiisa ugu adag inuu qofku ilaahay dartii cid u jeclaado waa iimaanka guntimooyinka ugu adag weeyaan waxaana diinteennu inoo sharciyeysay qof haddaad ilaahay dartii u jeclaado waxaa lagu jeclaanayaa qof horta waa maxay waa akhlaaqdiisa tacaamulkiisa uu dadka la tacaamulayo cibaadadiisa wanaagiisa khayrka uu gacmaha kula jiro sida uu dadka u anfacaya ayaa lagu jeclaadaa haddaad qof sidaa u jeclaato intaad u tagto ayaad leedahay innii uxibuka fillaah ilaahay dartii baan kuu jeclahay waa sunno laga tegay
نبى رسولك ويمد عليه نبى رسولك لفدي عليه الصلاة والسلام كدب بانكي أيان وح صو أجمري نبى صو أجمره مركز نكي كوي رسولك عليه الصلاة والسلام رسولك إله يو نك هواج على هاي وح رسول كوي مياه وشيكتي ما يقول يوم شيءين أرضه أتقى وشك برسولك عليه الصلاة والسلام نكي واسع ضي وشك نكي وحكويلي إلهي درتي بقوج على يعني أدوك قادر قف إلهي درت وجع لهم وحباه كيرسيا إن أدس كنا قتويا إن أدس سير بعدوي تاس دتك وأنا أحسن حد أنا إلهي درت وجع لي وأنا جي خيرك ولا دتك أنفعيا إس كنا قو ودرحن وصني سا قفك أدجع لا تد إلهي درت وجع لا تنا وحلا جرب بين أدو أمس نعتم معه أنت أدو تكتو إن ترى هذا إلهي درت يبان كوجع له نين كاسينا وحلا جربا إن ما هسيدا دتك قارثوا يدهذن مركا لو يدهذو إلهي درتي بانكو جعلوا حلي واسكع عادي واسكع عادي محيطها واسكع عادي معها نينك هسوي حوار ليا أحبك الله الذي هيا أحببتني من أجل إلهي هكو جعلاذو إلهي أنا درتي هذه جعلاتي أنا قال هكو جعلاذو وردعك وانا سمارتك دعك في عن مجرته نينك وحكو إلهي درتي بانكو جعلك إنه وحكو ليا هاي إلهي درتي جعلاتي هكو جعلاذو سلامتين ودعو سلامتين ودعو قف إنجا إنجا مذي هي هذو مركا هند الصادة ودعو وحلو جوابية أو إذا هذا الحمد لله محل قرن يا يرحمك الله ولو دعينا يا إسقينا دعو هذا نكس علم حلو يهديك الله ويصلح بالك أيها الأحبة الكرام هذه وصية محمد صلى الله عليه وسلم فلنحفظها فلنحافظ عليها أين حافظنا أين إلالنا أين دورنا نتيجتنا ومحي نتيجتنا وحي نقرأ إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم اللهم إنا نسألك إيمانا كاملا وقلبا خاشعا وعملا متقبلا مبرورا نسألك يا الله يا الرحمن أن تعيننا على ذكرك وشكرك وحسن عبادتك أنت المستعان وعليك البلاغ ولا حول ولا قوة إلا بك.